أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى ادعوني أستجب لكم আল্লাহ তাআলা বলেন তোমরা আমাকে ডাকো আমি তোমাদের ডাকে সাড়া দেব قال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة نبي كريم صلى الله عليه وسلم বলিয়াছেন দোয়া ইবাদত عن أبي هريرة رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم إن لله تعالى 99 اسما من أحصاها دخل الجنة হযরত আবু হুরায়রা রাদিয়াল্লাহু তাআলা আনহু হতে বর্ণিত তিনি বলেন যে রাসূলুল্লাহ সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লাম বলিয়াছেন আল্লাহ তাআলার 99টি নাম আছে যে ও মুখস্থ করিবে সেই জান্নাতে প্রবেশ করিবে والله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم العظيم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد البائس الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المفصل المبدين المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم وفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الدار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور صدقت يا رب العالمين প্লিজ সবাই আমার ফুল ভিডিওটা দেখে যাবেন আল্লাহ তাআলা 99টি নাম পাঠ করলাম তো সবাই মনোযোগ দিয়ে শুনবেন আসসালামু আলাইকুম শুভ সন্ধ্যা